اللہ تبارک و تعالی ایشی کرامت داتا ای چطو ای چیزاں زانتی ملی بارا امی ڈولا مردمان رد دیا ای چو ڈولا ای چیزاں زانت من دوستا ایشان جن ہستی مسخرا ای جنان کو تعامل کننتی ایشان ہا جن مسخرا و ہر چک مردمی گوما یہ جنی ہا انی شما درو دا مسیطہ نشتگے شما را چی ہر چک کی گوما یک شیطانی ہستی اللہ تبارک و تعالی قرآن فرمائنی قال قرینه ربنا ما اطقیته ولكن كان في ضلال بعید امی شیطان کی تے امرائی قیامت روچے گوشی یا رب میں گمراہ نقتا ای وقت گمراہی تو کا بیتا ای شیطان اساہرے کائنتی تی شیطان جوست کنا ترى شیطانی ہا ای شیطان کائنتی شیطان جوست کنا چی تی شیطان تی امرائی ذاتو چی وارتا ذاتی لوگا چی مشکلات ہا تی ناما ذانتی ذاتو کجا کار ہے تو کئی گمہ آروچی جنگ کتا تی مشکلات چیا تی شیطان رو ای شیطان حال دا ای شیطان نی روان ساہرہ گشنتے تو روی کر رہے تو گشتیں بیا مرچی تو چوچو کتا آروچا تو ای آور کتا تو پلانی گمہ جنگ بیتگے مردم نشانی ابران باور کننتے امی رولا من دوستے مردم رد دینتے بلے جن نشانی وستے چی رولا مسخر با اے اللہ ولی امی وستے جن نشانی وستے مسخرا انہ واللہ ای شیطان ولی امی وستے جن نشانی وستے ای شیطان ولی امی وستے جن نشانی وستے مسخر با اولیاء اللہ نے وستے جن کدی مسخر نبا چیا جن اللہ ولیان وستے شیطان اللہ ولیان وستے دشمنی اللہ تبارک و تعالی فرمائنی ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا اللہ فرمائیں گے مخاطبہ کن کے شمار مسلمانہ مؤمنہ کہ شیطان شمار دشمنی ڈولا یہ بھی سمجھے دشمنی ڈولا وطار بھی بچائینے گوڑا شیطان چی ڈولا ایسا مدد دنتے اللہ ولیہ ہچ کس کدی بھی مدد نہ دنتے اللہ ولیہ اگر اولیاء اللہ نے وسط جن مسخر بھی بیتے نا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم وسط مسخر بیتے گتا دو جہان سردار بیتا آیا چی رن اگر آئی وسط نبیتے گا گوڑا صحابہ کرامانی وسط مسخر بیتے گتا اگر آیانی وسط نبیتا گوڑا میں چاری امامانی وسط مسخر بیتے گتا ابو حنیفہ امام مالک امام شافعی احمد ابن حنبل شما زانے درو چطوری ولی اللہ بیتے گا بلے شان جن مسخر نبیتا امام ابو حنیفہ شما زانے کجا مردمی شما مذہب امامی بلے ماضی مردم ما یہ نزانی ما یہ ترجمہ نوانتا آئیے ترجمہ ہستی منی دوستا آئیے 40 سالہ فجر نماز گو عشاء 10 نماز وانتا زانشی مانا چیئے 40 سالہ سجی شفا عبادتی کتا نوابتا اے رولے اولیاء بیتگان اللہ تبارک و تعالی بلے آئیے جن مسخر نہ بیتا اے مردم کے وشا مارا جن ہستی مسخرہ اشانچے انچے مردم جماعت نماز نکا انچے مردم اشانچے فجر نماز نکا انچے مردم اشانچے بد اخلاقا گناہاں تو کا چنچو گناہ کرنتے مجھتے بیا کے مارا جن ہستے مسخرہ چی ڈولا جن شمستے مسخر بیتگا بلے مرچی مومنی دوستان شمارا شان حقیقتاں پیش دارے چی ڈولا جن نشان وسط مسخر با ما شمارا انچو دوستان گو اے مردمان وسط ملائی شکل دکایا ما ملائی ما قرآن وانی شمارا دم جنے چی ڈولا مردم شان زان چی ڈولا ما شان زانی و تر بی بچائی نشان چی اشا منی دوستان چی نشانی ہا ما شما دیمائی نشانیاں پیش کنا اگر یک نشانی یہ چیزاں چی تو دیشی تو کا بزائی ساہری بتا چشیا چی ہوتی دینہ بے بچارین اولی نشانی منی دوستا اگر مردم شی کر رہا روتی بیمار نامہ جست کا او بیمار ماتے نامہ جست کا اگر ماتے نام جستی کو بزائی ساہری آکے مولا قرآن وانیتے یہ ماتے نام کار جست نہیں ایک ماتے نامہ جست کننتی ای بزا ساہرہ ای جنہ کو معاملہ کنا ای ماتے نام جست منی دوستا یک مزنی زائی طرح دائی گئی تھی زانے چیئے ماتے نام جست کا ای خبیثی مردم واتی توکا ہمیں سوچی گوشتے من نزانہ تا واتی پیتے کجا تی پیت کئی چنچو پیت طرح ہستے امی وستا ماتے نام جست کا ما مردم روی گلے منی ماتے نام جست کو تا پلانی کر رما شتا گا اگر ماتے نامی جست کو اولی نشانی منی دوستا مثلا ساہری پیتا چاہیا چی دومی نشانی بیمار گوشتے پشکی مثلا بیارے اگر بیمار میدان بیارے اگر یہ ناکنا بیارے اگر امی جاگا امی حاکان سرا یہ پد کپتا امی حاکان ریکان بیارے ای چیزیں لوٹتا مثلا ساہری سیمی نشانی ترانچی کاغذان تو کا لکھتی ابر لکھیے اگر لکھتے آیات لکھتے انچی چیز لکھتے لمبر انچی حرف لکھتے گوشتے شم برو کورا دور بدے اگر برو اشان دریائے آپا بدے
اگر اشان بوسوچ وتارا دیت بده این چیزیں لوٹتا بزا ساحری. چارمی نشانی گشتے مرگی بیار مرگا کشی بری امی مرگی اونا گو لحتی تائید لکھی دی استا. اگر گشتے سیاہی کروسی بیار کروسا کشی ہونا زیرتے تائید لکھی. اگر گشی پسی بیار پسا کشی پسا بری بری بارتے انچی دیرے جاگے جنگلان دور دانتی جنگنانو وستا. اس آنے میں دوستان چیئے یہ چیزاں کشی قربانی شما درو زانے یک عبادتی جائز نہیں بغیر اللہ تبارک و تعالی. اللہ تبارک و تعالی فرمائنی قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت وانا اول المسلمين. اللہ فرمائنی کہ تبارک و تعالی بگو منی نماز منی قربانی دیگ یکی اللہ واسطے تبارک و تعالی قربانی دیگ آ نہیں کہ لازم عیدہ بھی ارچ ٹیمبا مرگی بکنی اگا ہوشتری بکنی جائز نہیں آئی کشک بغیر اللہ واسطہ تبارک و تعالی. انچے مردم ہستے ای ساحر کر رہا روے گشتی انچی چیزیں بیا قربانی کشیتی شیطانان واسطہ ای عبادتی بزن کرنے گئے انتی شیطانان واسطہ شیطان ای واسطہ رازق بھی ہمیں واسطہ ای چیزیں لوٹی تی گشتی بیار میں کشانی. پنچمی نشانی میں دوستا کدی کدی انچی عبر کنتے تو نزانے چیئے وش گئیں جنات ہوار کان جنانی ناما گیری تو نزان نسمجھے چیئے وش گئیں ای بزن ساحری اسی کر رہا روک جائز نہیں. ششمی نشانی کدی کدی عجیبی چیز لوٹی گوشی مثال کوری شادی بیار شادی بیار گوشتے بلے شادی کوری بھی تو گوشے میں کجا نہیں رواں جنگلا پٹا کجا ہم کوہان سر رواں کوری شادی پہ پٹا. کدی کدی گوشی تے مشکی بیار بلے مشک یتیمی بھی تو گوشے میں کجا مشک کاغذات بیچارہ مات پتی زندگاں گئے نا چیئے واسطہ منی دوستان یہ چیزیں لوٹی تے تو بگشے میں یہ چیزیں آرت نہ کنا ما شروع چیئے گو ظاہر مسئلہ چی وحدی کے سہران کا مال لوٹی نا تو گشے یہ چیزیں ما آرت نہ کنا گشتے پروانی تو آرتش نہ کنے منا مالاں بدے ما بو اسوچ کی گرا دید دیں شیطانان جنان وسطہ جن کورے شادی اگر یتیمی مشکی منستکارا امی وسطہ یہ چیزیں لوٹی تے منی دوستان اے منی دوستان ساہرانی لہتی نشانیاں اگر ای جوستش کتا بیزا ای ساہری ہچ ڈولا جائز نہیں ای کرا رواگ وہ انچی نشانی ہستا اچھی چیز شمارا دمتی ای چیزیں ماشاءاللہ نجد پیش داری شمارا اگر چی چیزیں شمارا داتی بزائی ساحری اسی کرا جائز نہیں رواگ. من زانا منی دوستا شمارا اشتابی ہمائی شما نشتے کے شما چی مرچی مارا پیش دارا چی حقیقتا مرچی مارا پیش دارا مائی چیز نہیں تگا مرچی ماشانی شمارا حقیقتا پیش داری چی ڈولا ای مردمہ سحر کنا اشانی سحر چی ڈولا اثر کنا اشانی حقیقت چیئے انشاءاللہ مرچی ماں یہ حقیقتا شما ڈیے ماں پیش کرنی منی دوستا. انما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث اتى. یہ منی دوستا یک ساحری گرگ بیتا یہ سحر آئی کر رہا بیتا گا شما درو اشان گندگے منی دوستا یہ چیزاں یہ بچارہ ہونا اشان نجاساتا اشیا پھران اشیا بچارہ ہونے نجاساتا یہ کلاہا پھران یہ ساحری گرگ بیتا یہ کر رہا بیتا گا اشیا چیز گندگے منی دوستا یہ چیزاں جنین آدم محواری ٹیمبا یہ نجاساتا پہکنگے واسطہ یہ چیزاں استعمال کان چیا زانے نشان سحر تو کا کننتنگو منی دوستا اللہ آیات شانی گو مان بیتاو سورۃ قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس شانی تو کا مان بیتاو توہین کننتے اللہ آیاتانی شانی تو کا مان بیتگنگو منی دوستا ای سحران شما گندگے پورے لوگ یہ مردم سحر کنک بیتگا ای کلا آ لوگ واجہ کلا ہی زیرک بیتا ای ایشے سحران آ مردین واجہ سحر کنک بیتا آئیے جنین آئیے گوانڈوین چوکے 7 سال عمری بیتا جنے کی اور پیرزالی جنین آئیے ماتے مردین 60 سال آئیے عمر برزے سحر کنک بیتا گا اے آیانی میدان چی منی دوستا زیرک بیتا آ سحر کنک بیتا گا اما ڈولا میں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یہودی مید زورتا سحر کو اشان امی ڈولا یہ مردمانی مید زورتا گا سحر کو تگا اشان نے گندگی یہ شما یعنی پچ کننتے سحران آیانی مید زورتا گا تے پتا تگا یہ منی دوستا ہی بیرزال انچو تکلیف بیتا شیعہ وشتا پورا منی جان در در کتکے کار چاہنگو ہر جاگے اشتا ہر چیز